بسم الله الرحمن الرحيم. يا عليم يا حكيم يا الله، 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 يا حليم يا حكيم يا الله، يا عليم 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 يا حكيم يا الله،
يا عليم يا حكيم يا الله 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 يا عليم يا حكيم يا الله
يا عليم يا حكيم يا الله يا عليم يا حكيم يا الله يا عليم يا حكيم يا الله يا عليم يا حكيم يا الله